السلام عليكم ورحمة الله وبركاته. ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് ഖാത്തീബിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. പരമാവധി ഒന്ന് ഷെയർ ചെയ്ത് നോക്കാം ഇൻഷാ അല്ലാഹ്. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير.
لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين
صرف الله شر المؤذين. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. استغفر الله رب البرايا واستغفر الله من الخطايا. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلوي موصوله وفروعه وكافة ساداتنا آل بعلوي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد وعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير، ومتفضل بكل خير، ومعد لكل خير، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة، ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة، ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة، ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا، وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا، وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيا القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيا القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيا القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد، صلى الله عليه وسلم، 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 صلى الله على محمد، صلى الله عليه وسلم. اللهم صل على محمد، يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى നാം
ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലിൻ സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളൊക്കെ ഹദ്റത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മനസ്സിൽ പങ്കെടുത്തവർ, ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവർ, സമയം കണ്ടെത്തിയവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ, അങ്ങനെ ആരൊക്കെ ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവരുണ്ടോ അവരിൽ ഒക്കെ പങ്കെടുത്ത് മുഴുവൻ ആളുകളും ആരെല്ലാം അവരുമായി ബന്ധപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് നൽകുമാറാകട്ടെ. അവരുടെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. നേരത്തെ ആരോ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിരുന്നു. പറഞ്ഞ ആളോട് ഉണ്ടെങ്കിൽ ഒന്നുകൂടി മെസ്സേജ് അയച്ചു. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത എല്ലാവരുടെയും ഹലാലായ എല്ലാ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാനുള്ളത് വസിയത്തുൽ ബുർദയിലെ ഇന്നലത്തും കൂട്ടി ജവാബില്ല ചൊല്ലുന്നുണ്ട്. 16-ാമത്തെയും 7-ാമത്തെയും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. ബുർദയിലുന്നതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ഇതിൽ പങ്കെടുക്കുന്ന കേൾക്കുന്നതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല രോഗികളായിട്ടുള്ള ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ ആജിലായ ഷിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. മൗലായ സ്വല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദാ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം. دعني ووصفي آياتي له ظهرت ظهور نار القراء ليلا على عالمي فالضر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قدرا غير منتظم فما تتابل آمال المديح إلى ما فيه من كرم الأخلاق والشيم فما تتابل آمال المديح إلى ما فيه من كرم الأخلاق من شيم آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدم لم تقترن بزمان وهي تخبرنا عن المعاد وعن عاد وعن إرم دامت لدينا ففاكت كل معجزات من النبيين إذ جاءت ولم تدوم محكمات فما يبقينا من شبه لذي شقاق ولا
محكمات فما يبقينا من شبه بذي شقاق وما يبغينا من حكم ما حجبت قط إلى عدا من حربي أعد الأعادي إليها ملقي السلام ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يدي جاني عن الحروب لها معاني كموج البحر من مددي وفوق جوهره حسني في القيام فما تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكثار بالسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قرت بها عين قاريها فقلت له لقد ظفرت بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن تتلوها خيفة حر نار الله تفاءت حرا لله إن تتلوها خيفة من حر نار لا أطفأت حر اللظى من وردها الشبيب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم كأنها الحوض تبيض الوجوه به من العصاة وقد جاءوه كالهمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالصراط وكالميزان معدلة مني إليك فالقسط من غيرها في الناس لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسود ديرها ينكرها تجاهلا وهو عين الحذيق الفاهم قد تنكر العين ضوء الشمس من رماده وينكر الفم الطعام الماء من سقمي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب
ربي المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن شاء الله ഏഴാമത്തെ ഫസ്ൽ ഒന്ന് ചൊല്ലാനുള്ള ഫസ്ൽ നേരത്തെ ചൊല്ലി നിലത്തായിരുന്നു ഇൻഷാ അല്ലാഹ് يا خير من يمم العفو ساحته سعي وفوق مطول للأين قرصم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن هو الآيات الكبرى لمعتبري ومن هو النعمة العظمى لمغتنمي سريت من حرمي ليلا إلى حرمي كما سار البدر في داد من الظلم وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لا تدرك ولم رامي وقدمتك جميع الأنبياء بها والرسل تقديما ما خذوا من على خدمي وأنت تخترق سبع الطباق به في موكب كنت فيه صاحب العالمين حتى إذا لم تدع شأوا لمستقيم حتى إذا لم تدع شأوا لمستبقي من الذنوب ولا أرقى لمستهنم خافضت كل مقام بالإضافة إذ نوديت بالرفع مثل المفرد العالمي كيما تفوز بواصل أي مستطيل عن العيون وسيدي أي مكتتم فحزت كل فخار غير مشترك وحزت كل مقام بالإضافة إذ نوديت فحزت كل فاخر غير مشترك وحزت كل مقام غير مزدحم وجل مقدار ما وليت من رتبي وعز إدراك ما وليت من نعمي بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منهدم لما دعا الله
عينا لطاعته بأكرم الرسل كنا أكرم الأمم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الله سبحانه وتعالى قبولاكട്ടെ الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാതു റതീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് സർവ്വ തെറ്റുകുറ്റങ്ങളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് ആരംഭ പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട് ഉപ്പ മരണപ്പെട്ടവര് ഭാര്യ മരണപ്പെട്ടവര് ഭർത്താവ് മക്കള് അയൽവാസികൾ ബന്ധുമിത്രാദികൾ ഞങ്ങൾ പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അല്ലാഹുവേ അപകടങ്ങളിൽപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അല്ലാഹുവേ ഉടക്ക ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ ഉടക്ക ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹുവേ മരണപ്പെട്ട 40ഓളം ആളുകൾ വന്നു മരണപ്പെട്ടത് അല്ലാഹുവേ അവരിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹുവേ അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ അപകട മരണങ്ങളെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണേ ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിനൊക്കെ മിസ്ല സവാബ് ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ ഖബറിനെ വിശാലമാക്കണേ സ്വർഗീയ പൂന്തോട്ടാക്കണേ സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യം റബ്ബേ ഖബറിൽ നീ നൽകണേ ജീവിതത്തിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകൾ കാരണം എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ സർവ്വ എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ ഞങ്ങൾ അതീതിന് ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഖബറിൽ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ റബ്ബേ നീ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണം അല്ലാഹുവേ പങ്കെടുത്ത് ഞങ്ങളൊക്കെ മരണം ഏത് സമയമാണ് എവിടെ വെച്ചാണ് ഏത് രൂപത്തിലാണ് എങ്ങനെയാണെന്ന് ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്ക് പോലും അറിയില്ല അല്ലാഹുവേ മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്
എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഇതിനു വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന ആരോഗ്യം, സമയം, സമ്പത്ത് അതുപോലെ ലൈക്ക് ചെയ്യുന്നത്, ഷെയർ ചെയ്യുന്നത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് അല്ലാഹു എല്ലാം നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അതിന്റെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മരണ സമയം റബ്ബേ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. നല്ലൊരു നേരത്ത് നല്ലൊരു സമയത്ത് നിന്നോടുമായി ബന്ധപ്പെടുന്ന സമയം പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് റാഹത്തുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അപകട മരണങ്ങൾ നീ നൽകല്ല അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. എന്തൊരുകുന്ന മരണം റബ്ബേ നീ നൽകല്ല അല്ലാഹ്. طب ان شاء الله نسوي هذا رقم انت صح؟ هذا رقم طيب انا اشوف انا بكره بعد بكره نشوف ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله بكره بعد بكره نشوف انا اكلمك ان شاء الله. اي لا الانسان അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. ഉള്ള ആയുസ് റബ്ബേ നിന്റെ വൃത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കൊക്കെ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ പലവരും രോഗികളാണ്, കിടപ്പിലായവരുണ്ട്, ഐസിയിൽ കൊടുക്കുന്നവരുണ്ട്, മൂത്രത്തിന് പൈപ്പിട്ടവരുണ്ട്, അതുപോലെ നിത്യകാര്യങ്ങൾ ചെയ്യാൻ കഴിയാതെ പ്രയാസപ്പെട്ട് ട്യൂബിട്ടവരും അല്ലാതെയൊക്കെ കിടക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ റബ്ബേ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ റബ്ബേ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് അവർക്കും ഞങ്ങൾക്കൊക്കെ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അതുപോലെ ഒരുപാട് കടങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെട്ട് കിടക്കുന്നവരുണ്ട്, കൊടുത്തവര് ആളുകൾ പലരും ചോദിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ള ഹലാലായ എല്ലാ വഴികളും റബ്ബേ നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു കൊടുക്കാനുള്ളവരുണ്ട്, അവർക്ക് കൊടുക്കാനുള്ള മനസ്സ് നീ നൽകണം റഹ്മാനെ.
ജോലി സംബന്ധമായി പ്രയാസപ്പെട്ട് പ്രവാസ ലോകത്ത് കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഹൈർ ഏതാണെങ്കിലും നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ പ്രവാസ ലോകത്ത് വാടക കൊടുക്കാനില്ലാതെ, റൂമിൽ നിൽക്കാൻ കഴിയാതെ, ജോലിയില്ലാതെ പല പ്രശ്നങ്ങളിലൂടെ കടന്നു പോരുന്ന ഒരുപാട് ആളുകൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഇവിടൊക്കെ വിഷമങ്ങൾ അറിയുന്ന റബ്ബേ, സ്ഥിരമായിട്ട് പല മജ്‌ലിസുകളിലും അദ്കാറുകളിൽ പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാരാണ്, സഹോദരിമാരാണ്. അല്ലാഹുവേ ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ വരുന്നവനാണ്. അല്ലാഹു അവർക്ക് പ്രതീക്ഷകൾ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മുറാദുകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവരൊക്കെ അസ്മാഉൽ ഹുസ്ന അടക്കമുള്ള നിന്റെ അദ്കാറുകളൊക്കെ ചൊല്ലുന്നവരും കേൾക്കുന്നവരൊക്കെയാണ്. അല്ലാഹു അതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ വീടില്ലാത്തവര് പറഞ്ഞവരുണ്ട്, വീട് പണി നടക്കുന്നവര് പറഞ്ഞവരുണ്ട്, വീടില്ലാത്തവർക്കൊക്കെ റബ്ബേ ഖൈറായ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീട് പണി നടന്ന് പകുതിയായവരുണ്ട്. അല്ലാഹുവേ പൂർത്തീകരിക്കാനുള്ള തൗഫീഖ് വഴി നീ തുറന്നു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ വാടക വീട്ടിൽ ഒരുപാട് വർഷങ്ങളായിട്ട് കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഹൈറായ വഴികൾ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ മനസ്സിലുള്ള വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, സങ്കടങ്ങൾ, പ്രതിസന്ധികൾ അല്ലാഹുവേ അതൊക്കെ നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. അതുപോലെ ഞങ്ങളുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബജീവിതത്തില്, സമയങ്ങളില്, ദാമ്പത്യ ജീവിതത്തില്, ആയുസ്സില്, അതുപോലെ സമ്പത്തില്, ബിസിനസ്സില്, വീടുകളില്, മാതാപിതാക്കളില്, ഞങ്ങളുടെ സ്നേഹിതന്മാർ, സഹോദര സഹോദരിമാര്, സർവ്വ ആളുകളിലൊക്കെ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളൊക്കെ പങ്കെടുക്കുന്ന ആളുകളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് വിഷമങ്ങള്, പ്രയാസങ്ങള്, പ്രതിസന്ധികൾ ഉള്ളവരുണ്ട്. അല്ലാഹു അതൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. നിന്റെ അദ്കാറുകൾ അതിനൊക്കെ പരിഹാരമാണല്ലോ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളൊക്കെ മനസ്സ് റബ്ബേ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഓരോ കെണിവലകളിൽ പെട്ടുപോയി മനസ്സ് ചീത്തയായവരുണ്ട്, മോശപ്പെട്ടവരുണ്ട്. ഞങ്ങളൊക്കെ മനസ്സ് വളരെ തെറ്റുകൾ കാരണം റബ്ബേ മനസ്സുകൾ വളരെ മോശമായവരാണ്. അല്ലാഹുവേ അതൊക്കെ മാറി നിൽക്കാനുള്ള തൗഫീഖും സാഹചര്യവും അതിനുള്ള കൂട്ടുകാരൊക്കെ എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. കൂട്ടുകാരുടെ ചതിയപ്പെട്ടു പോയി പറഞ്ഞ ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെയൊക്കെ സ്നേഹബന്ധങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടുന്നതൊക്കെ റബ്ബേ നിന്റെ പൊരുത്തത്തിലുള്ളതാക്കി തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നൽകുന്ന കൂട്ടുകാരും സഹപാഠികൾ അല്ലാഹു നല്ലതാക്കി തരണം റബ്ബേ. കിബ്റില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് ഉറപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി റബ്ബേ ഒക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. പ്രത്യേകിച്ച് ഗീബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് മദീന കാണാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ, പരിശുദ്ധമായി മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ, അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. സിറാത്ത് പാലം വിട്ട് കടന്ന് സ്വർഗ്ഗത്തിലെത്തുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്‌ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനേ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم.
آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് കബൂലാക്കട്ടെ. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും എല്ലാവിധ ഖൈറ് ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. പോകുന്ന പോക്കിൽ ഒരു 70,000 മലക്കുകളെ പ്രാർത്ഥിച്ചിട്ട് പോയിക്കോളി ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യട്ടെ. 70,000 മലക്കുകൾ നേരം വെളുക്കുന്നവരെ ഫുർഖിൽ തീർന്ന സംഗതിയാണ്. ചൊല്ലിയിട്ട് ഒരു മിനിറ്റ് മതി ഇൻഷാ അല്ലാഹ്. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര്, ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, അങ്ങനെ എന്തൊക്കെ ഇതിനു വേണ്ടി ചെയ്തതുകൊണ്ടൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആരൊക്കെ എന്തെല്ലാം ചെയ്തിട്ടുണ്ടോ എന്നൊക്കെ അതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ട് അവിടൊക്കെ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതിന്റെ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു എല്ലാവർക്കും ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ഉസീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.